شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پیارے بچوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج پڑھو اس which of the following numbers are not perfect cubes اس چھ ونن یوم از کم چھ پرفیکٹ کیوب کی کم چھ پرفیکٹ کیوب اس صرف ون پرفیکٹ کیوب اس اس کرو اف پرائم فیکٹرائزیشن تو یا prime factors neran yus number truchan maz ne such perfect cube ya truchan maz ne ki tre tre ki such perfect cube what is 216 it is 216 scored prime factorization to em ek prime factorization ra umra truchan maz yani 2 ch of truch 3 ch of truch wo of bano is tel yel truchan maz ne tel perfect cube asa truchan maz ran ki tel perfect cube کہ یہ پرائم فیکٹرز درائے ترچن مز اس لیے ون یس اس تیل 216 ہس اچ پرفیکٹ کیوب یتھ پرچ پت 126 یہ اس 120 سوری 128 چھ 128 اس 128 سکور پرائم فیکٹر فیکٹرز پرائم فیکٹرائزیشن ایمک یم پرائم فیکٹرز درائے س درائے تم درائے اتھ کیا ناو تم درائے تم درائے نے تروچن مز تو از درائے اخ تروچ بیا اخ تروچ درائے مگر اخ خوریا لہذا اس 128 چھ اخ درائے نے فیکٹرز تروچن مز سری فیکٹرز تروچن مز کین اس لیے چھنے اتھ خوریا اخ اخ تو تخت چھنے بی سوئے کین اس لیے چھنے یہ پرفیکٹ کیوب کین ایم پتہ اس 1000 1000 سٹیل اس پرائم فیکٹرائزیشن کر ایمک تو ام درائن اس ایمک ام درائن اس ترچن مز پرائم فیکٹرز 2 تو درائن ترچن مز 5 درائن ترچن مز اس لیے اس پرفیکٹ کیوب پتہ چھ 100 100 سٹیل اس پرائم فیکٹرائزیشن کر ایمک پرائم فیکٹرز درائن ترچن مز کی ایل درائن دوچ دوچ جوائن مز درائن و یہ چھن پرفیکٹ کیوب کی ایم پتہ چھ یہ 4, 5, 6, 5, 8 and 6, 5, 6 46,656 اتھ تیل اس پرائم فیکٹرائزیشن کر یت امک پرائم فیکٹرز درائے ترچن مز اکھ ز ترے ژور ام درائے ترچن مز یس ترچن مز نیر سہ چھ آسان پرفیکٹ کیوب گو 46,656 ہسا چھ پرفیکٹ کیوب وہ کس دوران اتہ پرفیکٹ کیوب کی 128 ہسا چھ پرفیکٹ کیوب کی بیچن 100 پرفیکٹ کیوب کی